السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وأنا اخترتك فاستمع لما يوحى۔ إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري۔ إن الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى۔ فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیر اے آیتانی تہا گوں دگہ نوکیں گپ و قصہ و پیم و ترتیب ءَ بیان۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را پدا حکم رست، اللہ ارشاد بوت گنائی، موسیٰ، انا اخترتک، من ترا گچین کت، من ترا پہ یک مقصدی خاطرا گچین کرتا۔ نوں کہ آ مقصد خاطرا تو گچین کنگ بوتگے، فاستمع، پہ دل و جان گوش بدار، لما یوحیٰ، ہما گپ و خبرانا کہ تئی گورا نازل کنگ و ایر آرگ۔ فاستمع، یکی اشکنگ، یکی گوش دارگ۔ گوش دارگ ہمیش کہ انسان وتی کلیں توجہ و دلگوش گوں ہما ہبرا کن، تا بزانت کہ ہبر کنوک چی گوش۔ نو خبر اشیں کہ اننی انا اللہ، حق و حقیقت و ٹک و ظاہریں خبر اشیں او موسیٰ کہ من اللہ جند ذات۔ آ خبر ہمشی کہ ترا گوں کلیں وتی توجہ گوش دارگی، اننی انا اللہ۔ یک۔ دومی، لا الہ الا انا، بید منی جند ذاتا دگہ معبود و دگہ خدا و دگہ چشیں چیزے کہ خدائے بدل ببیت و خدائے جاہ ببیت دگہ نی، فقط من اللہ و ایوک، ہم یک و ہم ایوک۔ ترا چی کنگی؟ فاعبدنی، او موسیٰ، منی بندگی ءَ بکن، منی عبادت ءَ بکن۔ و منی عبادت ءِ تہا چاڑکہ و چالاک و چابک بوگ ءِ خاطر ءَ اقم الصلاۃ، نماز برجاہ۔ و آ ہم لذکری، نماز ءَ کہ قائم دارے، نماز ءِ پائبند بے، آئی تہا ہم تئی مقصد خاص من اللہ ءِ طرف ءَ توجہ و دلگوش بہ بی، بزانے کہ تو چی کنگا ئے، گوں کے خبرا ئے، کئی دربار و بارگاہ اوشتاتگے، ہمے پیم وتا نماز ءِ تہا بدار۔ موسیٰ دگہ گپ، ان الساعة آتیۃ، قیامت ءَ را ہر حال و ہر پیم آیگی ایں، پیداگیں قیامت، قیامت راہا ایں، چہ وتی جاہا سفری بنگیج کرتا۔ بلے تا انسانانی و کائنات ءَ آئی سربوگ ءِ وہد و میعاد و مدت اکاد اخفیہا۔ اے منی فیصلہ ایں کہ من اللہ آئی مدت و میعاد ءَ ظاہر نہ کناں۔ اے نہ گوشاں کہ کدی نبی، بس بوتا۔ و اے قیامت کیت پرچا؟ لتجزی کل نفس، لتجزی کل نفس بما تسعی، تاکہ مز و اجر دیگ ببیت ہر یک کسی ءَ را آئی تگ و تاچانی، آئی جہد و محنت و کوششانی کہ چی کرتا، آرا آئی کرتگینانی اجر و مزد برسیت، پہ ہمے خاطر قیامت قائم کنگ بیت۔ تاکہ انسان اے مماریت و اے محسوس مکنت کہ اے آئی زندگی ادا پہ پورت و پہ گوات گوست۔ نہ، لتجزى كل نفس بما تسعى۔ تاکہ ہر یک ساہی ءَ را، ہر انسانی ءَ را اے اجر و مزدی کہ آئی اے تگ و تاچانی تہا و چست و ایرانی تہا و سر و پرانی تہا و شپ و روچانی تہا کرتا، آرا برسی۔ فلا يصدنك عنها من لا يؤمن بها۔ گڑا اے سیدنا موسی علیہ السلام، چو مبی کہ ترا چہ اے قیامت عقیدہ و ایمان و تیاری ءَ دور بداریت، ہنچیں کسی کہ آرا وت قیامت سرا ایمان نے، ترا ہم ہمدا دلگوش۔ تئی دیما ہم مان پدرنی، ترا ہم میلی ہما عملانی انجام دیگا کہ اے عمل قیامت واسطہ ضروری ہم کہ تئی اودا شریں توشگ۔ کسی کہ لا يؤمن بها، آرا قیامت سر ایمان نیست، واتبع هواه، وتی دلی واہگانی بڈا سوار انت و پدیم تچی، گڑا نتیجہ ہمش کہ فتردى۔ اگر تو اے پیم کرت، گڑا تو ہم نعوذ باللہ بے بلاہ بات ترا اے موسی، تو ہم گڑا ہلاک و برباد بے۔ ترا کسی پیروی کنگی نہیں، ترا اللہ حکمانی اطاعت و فرمانبری کنگی ہے، ہما حکم کہ تئی واسطہ نازل کنگ بنت و لما يوحى، فاستمع لما يوحى۔ دیمتر آیتانی تہا انشاءاللہ گیشتر گندیں۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه۔